だるし、دارسي سنا كتاب خلال على جرا سينا نبي خير محمد صلى الله عليه وسلم خرا الدادات روح غند الدادات روح أكيد روح لين نم نسوي الفاظ جرا كني ملا كاثر جيجبا ركز سوني ملا يروم راسا مو بوامكم خايو نم نكبو خايو ega kabatan lifatin hayos ni tingo ati kasih tu umati bi sawab rabbi berakal bi anafu akasirati obsu fe si sabu yan so ban ni sira kaki dia mun nama dadam si sawan demo du binjal du fulo dura hatte ye tu aku ma so marati le aku hunda tu Nabi alaihi salatu wassalam من سلك طريقا يلتمس فيه علما سهل الله له به طريقا الى الجنه خرا علمي خرا جنتات يملت خرا جنتات ورا عمري اكن ببئ قروت جرا درسون اسلاما متى ديرا متى هدو علمي تبباني كرا نتي قرانا كنا amni magala jiru dabre dabre tu ma namara du famale arra qali rabbi ba tu ramadana wajin aka ilmi tisbobanu wa baraka tisbobanu nula fi rabbi kenya subhanahu wa ta'ala ilmi sayna nabi jetun sallallahu alaihi wasallam huji fi hujmata nabi jetun sallallahu alaihi wasallam tun huji da amma wani karo jiru hun huji isani ti karo jiru akka ba kabiroti ni akka ba tafsira karamu akka hadisa karamu mi kuni huji qabatama annabi la farrat hujjatan sallallahu alaihi wasallam huji sani khabara cha jiru inshallah jiru te ni khaysati hujintu akatan hala bareda annabi khayyahu sallallahu alaihi wasallam jiru te ni khaysati ni dufa jechuudha tattaaffe haga tokko kanaaf ufilleedha waan kana qabannee nama birootillee dabarsuudha namalleen fayyaduudha fayyadannee fayyaduu jechu liyuballigh ash-shahidu minkum al-ghaib nabni natti aantanii anarraa waa dhageysan amma hoggaan an haasawu kana dura jirtan je nabi sallallahu alaihi wasallam nama asin jirretti geeysaa je nabi sallallahu alaihi wasallam kanuma bar bar waan jabaa naban numa irraanfatame malee waallaa faami bee akkuma baratutti ajajamne akkuma itti hojjatutti ajajamne dabarsittis ajajamne dabarsiinsi akka humna abbaati كشي أما وثري بكشي أدم تولات انتهى ويجتس كراخيت ربي زياغن سوريس تبليغ جامع جيسور برسيس أمتان أكما إمام من تقو تقو خمس جدا نانو تكجيرو غندا تقو قبي سلاة جيسي كراسي سي كان وكرامي إلمان غندا خان قدي سي خان رمسي سي خان فوسي سي أكسي بار خبيري خبيري بار أبا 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 لماني تي خبيري akkasitti yoo umrii isaa rabbi isa qoode carraa qoode dabarsu jira jechuudha carraan kun immoo waa namni hundi ni argatu rabbi tawfiiqa namaa kan malee hin taatu yeroo muraasa takka namni haga dura galee kana faam xiqqoo kanachi dhidhiibeetuma gandinis waan nama hifachiisu maal je'aniini abdii yoo maal hamilee hamileen namni sii kennu waan hin jirreef hamileen qabdu karaa kanatti hamileen hin jirtu beeku akka hawaasatti illee namoo tokko tokko karabbi rahmat isaa godhe malee hamileen hin jirtu namni asirratti hamilee sii kennu ijoollee qaraatu tanarratti waan ati barsiisaa jirtu irratti waan gaarii jirtaa jabaadhu illee namni jiru hin jiru beeku akka waan ajaa'ibaati. Wanni ulfaataa ta'u waan nama beekaa
ulfaata ta'uun beeka. Haa ta'u namni yoo rabbi carraa isaa fedhee khidmaa diin jechuma kun amma hiikaa biroo hin qabu. Waan beektuu dabarsaa jirta jechuudha. Balliqu liyuballighi shaahidu minkum lughaa'ib farubba muballighin owwucaa min saamici. Muballagh yeroo garii namticha nabitti aanee dhagayeerra sallallahu alayhi wa sallam. Haa warri nabitti aanee dhagaye itti geesse santu hadiisallee irra haffazee irrallee qabatee irra itti dalagaage. Muhammad bin Siriin sadaqa rasuulullaahi. Kana jee hadiisa kana oggaa qaraasu sadaqa rasuulullaahi jechuudha. Dhuga baala nabiin kee jechuudha. Taabiciyyoota oggaa laalte warra sahaabota irraa ilmii fuudhu. Ilmiin taabiciyyoota bar waa ilmii sahaabati gadiitii miba. Asalul Basrii fi Ibnu Siriin warreen jajjaboon xiqqoo malee darajaa sahaabaa ilmii isaanii yoo laalu sadarkaa sahaabaatii gadii miti jarri kun ati jettu fuqahaa al-islaam warri kun taabiciyyoota keessa jiratu. Afaantu xiqqoo nu sodaate malee jarri kun sahaabarra ilmii beeka jechuu si jechisiisa. Afaan adabaa jechuullee gaarii mee akkas dhuga laaltu. Farubba muballighin owwucaa min saamiciin lakkuma deemuun ilaa imaamman hadiisaa a'immatul hadiis dilaqa fuqahaa al-islaam dhuga laaltu. Ilaa guyyaa irratti namni akkuma wal harkaa fuudhuun namni jabaan cimaan ilmii tana wal harkaa fuudhuun. Kanaaf ilmiin oduu nama muraasa qofa jidduutti hafte tuuta muraasa jidduutti hafte silaa nama dila kanaan argatu nama jajjabaa kanaan argatu. Amma wanni jabaan nuti irra jirru kana balliqu canni walu aayaa gidee garii tabliihiin hoggaa balliqu canni walu aayaa jettu laafiftanii laalta hadiisaa barkuma kana hoggadaan hadiisaa barkuma. Aayaata tokkollee ta'u jechuun waan beeyte geessi jechuudha kun ima. Waan beeyte geessi jechuudha. Namni tuutti islaamummaa himattu bakka gariitti walirra jabduudha. Walirra jabduudha. Dhugaan sa'in. Anaatu qajeeloo bee'a. Amma kanallee isinitti bal'isee himuu hin fedhu. Nama gariifaa ittiillee dhaqqabuuf hundi aanu fumaaf kijibna baleetu. Ana hatama dunaan seenaa. Namni mana sarraa ka'ee jiruu sarraa ka'ee jireenya irraa ka'ee qabeenya irraa ka'ee rabbiif jecha manaan gabbaa jechuu akka itti ulfaatu ni beektaa. Walaw annaa katabnaa alayhim an iqtuluu anfusakum aw ikhrujuu min diyaarikum maa facaluu illaa qaliiluun minhum. Wal beeynaa jee bar rabbiin osoon lubbuu teessan rabbii jecha kennaa jee takkaawu. Jiruu jireenya hojuun keessan dhiisaa bahaa jee maa facaalahu maal jee nama hoos nama muraada nama waa hoode malee waan kanan dalagaa hin jirre. Dhiibbaa ittiin goone akka agartee isaan dhukka'an hin goone irraa dhaabila. Dhiibbi ni dhukka'antu kana biraan hiikaa qabu beeku walaa yas'alukum awwaalakum in yas'alkumuuhaa fayyuxfikum tabkhalu ni beeka odoo dhiibee. Fidaa waan qabdan jee duguugaa fidaa waan qabdan jee gurrummaa garaa qabdan san silaa mul'iftanii dubbiin ni baddii akkas hin jenne rabbiin irraa dhaabbataat ni beekani isaa uume alaa yaclamu man khalaqa akkas hin laalla wanni kun waan hujiiti rakkoo hujiirratti rakkoo qabna anaas hin jaa waa barachuurratti himi dabarsuurratti rakkoo qabna rakkoon kun sirraa'u qaba. Rakkoon tun sirraa oolu. Masii galee barsiisni gaafa durbar hanumaa barbarse jechuun waan beektu dabarsuu jechuudha. Waan beektu dabarsuu jechuudha. Ramadaanni barnaa kun kana ta'uu qaba. Akka halaba xiyyeeffatuu qabna. Osoo mataa dhaabnee teenyuu namni odoo miseensa laa ilaaha illallah Muhammadun rasuulullah je'eetuma miseensummaa tana jala odoo jiru karaa adda addaatiin duulli adda addaatti taasifamee. Namni miseensi si harkaa saamamaa jiratu. Amma achi keessallee bal'isee seenuu hin fedhu.
لياتي لك وجهات ما جيت نتيجهم مسين سخي ما جيت جرت لكن لم تجي الى الادات في ولا الادات اطعمي جرت دوما تاد عبدني اذا استيسنوا مخينا ميك ابي يتنرابي الريكه لدي مالكرا زدت مالكرا ايه كراتي نونجي جارس دوكو جارس دولتي دوكو بي يبالتي ديما وفي بو زياره ديما قراول لو قرار في خلاوان غربل غلغل درسان كنت اكو دابا قلت يولني دي كنت اتي موددين تاتي اريتنا انجني جارسا قمت اكو دابا بريسا هوغانو تي غلغل كتابا وان قواني رافني جارسي هلكن ساعه سغلو غابيني خير عباده غدو سيري جارسي نوتيمو يور وسن ريم نوتو فيو متان تو قرار اربا غوتي اديرو سغلي نورا بكبيجين اے کراتے جے جرس اے جرس بروالو رب دیوا اے کراتے جے تتجافا جنوبهم عن المداج يچون دگین جے اے کراتے نو جے کرو کرو اے کرات دبیلا بازے دبی جرس نو گرے دل عمر تی رپ دو جرس نو جے اے عمر تی ارا دداتن نما والا کاول لنجن کمو کرو کلام نبی سن جلا گورو ما اسین لذي متى ما جرى عند يوخينيا الله أكبر الله أكبر وربك استو الله السلام عليكم في صلاة هدأت وقفانو في ما أمجد توجد إمام كثير رب سنتاي سن إمام نجارين الله أكبر في السلام عليكم يقف إسافي هريرون إمام مجد ما أمجد توجد وقال الله أكبر جي إسالس الله أكبر وقال السلام عليكم السلام عليكم جرس كت وهم كانوا مجد توجد هريرون واتك على قندين برو برسيزو ونتو كجدون جن هم منك وفاجر الله أكبر إبي السلام عليكم كسو لين غارين مسجد أبيتا أجر نمدكو غندا أبيتا أجر نمد برو توقو بران سينون جندو إسا أكربين بيو خانا جر آيا أمان لب الله سنة كما أتو كما أتو أمان سنة وفي نياتو نمالاتو متمرتين ديماجي وخرمالو كوان ديمتو سنگرده eh wandir do sang hormal lu ko fi nyaatu namalatu hano garame ol dabetu mako fi adin to sane dema hala du yak ala ni tidu hala du yak ala mutu hormal lu ko fi nyaatu namalatu matumarati dema je akas do bareda we intay nakas pala pala akas intay insha allah nama ummata hana faida bu nama ummata fayyad خير الناس انفعهم للناس اي نبينا كجي صلى الله عليه حديث ابركم خير الناس انفعهم للناس الرجال انما ما ما فيدوا النبي صلى الله عليه وسلم الذي قال هني وان يا رب فضل فقبوفني اتهجن نوفي نبني برول وانك ابدمو كانوا قاب ودو شيكان بيا هندي منا باهني جه مصطفى شه مصطفى سيد الدور يا سو جارسي بيا هندي لفا خاني المام بيا جاهل وانت يعني جه شه مصطفى شه مصطفى شه صادق ربي عمر يسادر سفيا له ربي ساخن جندي ا ابساوا دو خطا ربي ملين من توكو اسم بيني ربي توكو جه نم توكو غلطا سامبي خو غتي سلمبي نران تورين ملتوش مصطفى شعار نران تورين بيت اي كذا يو الكاهم والكات نران تورين هو غتيس نران تورين جيجو وفي ملتو بدات تيكو غتا الى فاوتالو جو مصطفى صلاه الراو غا بيلو فاوتالو سيرا سنتورو سيراي سنتورو يغله نران تورين ملتو غدته شعارسا سنين بكا حواسا هوت انما يتغدابته باديا في خطبا شي مصابه بالله هري بدير عرفوتي سفول دور ان شاء الله جت غند سنت دورت ادوچ يتلي بيت نتي افتا جيسن سسن قاكمين جيسا رب جيسن سخيرين وهابدو هدو جيفتا بيه جاب سيد عبدالله رايت زمنا ديرا جيفتا
فانا دير عرفت اللي دير يو خير ريبة هاتو تا نجيب تابشير اما مو اكا هير ريبة بريد دا بياسن جيب انا وكنامي اكا جيسن سي بياسن سي تولو يوفي يرون سا اما بيتا يرون سا اما سيرا نبي خنا لفقبو فنه ان شاء الله صلى الله عليه وسلم وجيتهينا نبي صلى الله عليه وسلم والنساء وجين ورانا سا وتدرا سا صحابا سا وجين اكمي تجرا تجني درس فني تقدر سي تقلا لي تر واتي كو چتي هفته تر دي انغسن عمره خان دبر هدو صحابا سا جلال خيسه اومي وان ابدي تغوري يروس الى نمني خيستي ابدي دبو يرون من خيستي سلا فشل يروس الى نمني خيستي وفدو دين ابدي تغوري النبي صلى الله عليه وسلم يرحمت ربي كني سبحانه وتعالى قران خيست دبته واذا زاغت الابصار وبلغت القلوب الحناجر وتظنون بالله الظنون يرو اتربي اكنجي يروس فكيسيتيه وقلال حالا ربين كينيا سبحانه وتعالى الرحيمسان فريكيتيه وقلال فكيسيتيه وإذ زاغت الأبصار وبلغت القلوب الحناجر وتظنون بالله الظنون نمنك إيمان قال لو رب متو زني بدو سيني إسلام ملي زني تبدو سيني شاكو سيني رب ما نخاسي يا ونغان سلا ادب غونيته ني ها امتا امتي حاروا فتنه جل في ني هو امني غاغامي اللي ما سينني وجين اللي ما سينو خين يجين من فينا سو ايغل وتظنون بالله الظنون كان مزني فقطو جيتو خلاص ها بيت ثاني لما كما كدني تف قريش لما وفيت انديشت نمن كدن خور غرق ابي نغوروتا نودمت هي بدرين وتظنون أن كذا به رب سبحانه وتعالى وأرسل جنودا لم تروها ورانا اسم جان الأرجين إلا ستقل في ذلك جياسا ببي أنا أبا النبي جياسا أبدي تهوري صحابة ببي نمني يو والقبت ملي تعاون مخبو كفتين لفقه ديستي واتي أفيلا إبي الدرع فوتي لفقهم بجي ديستي إبي الدرع فوتي والقبت دا جي نبني مخقبته والقبته مخنن بقوده وما يعده جنود ربك إلا هو وأرسل جنودا لم تروها إلا قبنتي تسمي سنوك قبنا نمي خيص الصون ببين هقا كسي ولد أبي سفيا خلاص لفقنا أولو لاتفهم دين برو غرما غرما كاده دو أخي جي لبسي ودي جازي أكسي بردو بي من يأتيني بخبر القوم ما إن يخوضوا أمتا نافذوا جنة خيسان وجهت وجه النبي صلى الله عليه وسلم شل صحابة كبنا صداء كبنت إلكينا كلا ولما دويت صدان أسجي سلو هزيفة أنا جيبا مدت دبيني من يأتيني بخبر القوم يكون معي يوم القيامة شل هزيفة أنا ايا خاطب اقصد ديمي اودو امه سنين او سي دوكرا عفته مال جانيني امرا وان جني بيتامي امرا ورانا سن هو بنا جرو ابي سفيان وجي ابا ورانا وجي كوري امرا سو يرو اسين تيز شورا بدو جرت واي خنرا شورا سكاي سيد مش طرفا ديمو ميبر سورو مسن دوري خيس دوكرا نمني ولين بيو شكني ابو منوين امسا من امون ما اولا خيسن جرو بقا غا فدا جي مرا بي سفيا با دوكنا في جيتو ما ينخد بقا كاي ني بي فتا شوف لا ما ميت كمل اي دلكا قال اونين دواتان دي كل كل اونين دواتان دي يو نمي برو لكاوي بي كمو تا اي او تالتو با بقا كاي ني بي فتا اي سال لكاو سير وبو فيرا دوري دي زيرو اي مسكين ابو زيفا اي زيفا ابن ريما ما تبقى تبيسا نمني سلا يا ربي نبو ما نسي خاو أنن أنن تدو لبقيت تقوجت نمني سموقا طويلة بيابين كرو كرو مميتك كمالي ميو مقاو لقافدة وقال نجو مقاو كيني جين
أوف أما إزاتو وقف برا كذي بيجي له ما الجي أبي سفيان وده بين جماعة الهلال تني قرتن أنا برو دوي دفر دخيارتين باريس فلنا قرما كهادة كامل خلاص زي ما نعجز فور النبي في ده سال الله أنا ونني وراي كم تكملش تكادو تكعلو برد بيني نهوجة نبي نوبان أن توفي سال الله عليه وسلم خط من عند يهود توصل توبي سيد أبنا وتوصل الرخاء اسمه بوجارة فيج إلى بري أتيج أبا الربا خي نعند يجي بريسا وبو بري الربيع نعند يجي يروسان كهتي عبدي تهوري صحابتي عبدي هوري نبي جارجي تقولي صحابتي قوسون نمن مراسم سون أكا أني هراتني أدوي سنفر عدي بسا كما غرس فيهم مبدأ الحزم مرنوان جان نبي صحابة غيسة دابي حزمي سن اتحبك آلي حزمي مرنو قباتونا وكان النبي صلى الله عليه وسلم قمة قرر ريتي إن في هذه الصفة صفتنا خيط صفة حزمي دنا خيط النبي صلى الله عليه وسلم قرر رينا ما هنداتي نبي كيني صلى الله عليه وسلم مرنو إساني خيصة فلننظر إلى حزمه ملال مرنوسا عندما نادى في صحابته بعد انتهاء غزوة الأحزاب للي أحزابكم تمرمي قريش بكأتي نمو غرغند في غلقوتي دكي ربي قبلو نبي قم منادي بي صلى الله عليه وسلم اسما ورانسا برادسا خنفتي هجو في الراباسا جلو جبريل في غات تلو هاي ورانا خيه كتي نتو إلى أماني كنن برجي اي مسكين جبريل دي قلب هاي نيه كتي نتو نيه كنن بر إلى أماني إلى أين جي النبي صلى الله عليه وسلم إلى بني قريش داجي بني قريش دان ورى كما قلني على الرى أفسني وجين حيث تعني شرى دلقاتورا أهدي ديغني وان كيسانو ديسا اسن على انجبات دا قريشي دان جيد بيك رب ورحمة ربي تلالي مدينة لكن فمتك وياسن ويا أحزاب يتو ويا لاقاز زيدا دران امو يهوداتنا في نبي جدو أهدي جرى نان اللولنا نمنا اللول نرتن غرغارنا كانوا بكرام يود ركهم بيك أبد وجد أبدا إسنس دين كيسان كبدا نتس دين كينيا كم بيامو وجكم أغر يغارانو كانوا بكرام وان جاني أما تميك قرران نقران دخا وانا قرنو تقوذر رأي كانوا بكرام أما تميك خنوان قد دل أغر يغارانو جاني النبي صلى الله عليه وسلم بلا يوم يون أدوين مدينة تدول وجد رأي أبدا بيوم ما دهو يهود ما في إسلام ما في ونينكم وجدروا الأمر نلين هلولنا نمنا اللول نرتين كرقارنا ملتو جره صحيفة جاني چارتر وان الرولي ملتي سنجر ورقاء النبي في جره صلى الله عليه لكن جره قالوا اللي أحزاب كفه أحدي سنديقان دوبا أحدي ديقان نمتك توكو جدو ديمه إرد لغاتر فشلساتر جره صحابين جبان توكو كسابة سنية وقراء قريش ستي دقه وان برو قبسي سي جرح نس وان برو قبسي سي والامامو دوركي اددجي يا ده ساني تندو ادو قبسوات جرحون خالا اوفي سن رجر خيانه ده لغي خنا بيرا في جوله خيسا دوجا دوبا اجم الداخليه نم دوبا دوبا او مو جيتون دوبين كسي ما ندرو جري حماد لغي جرحان الى بني قريش ساجين اچوا النبي ورانا صاف في رد دي سي مال جي لبسي با ألا يسلين أحد العصر إلا في بني قريظة النبي صلى الله عليه وسلم تقو خراحة صلاتنا بني قريظة هي سمالي دي صحابا بكلمة دبين أججا خنرد وكي سان خراسين أسرين جرجر سيدو قرين نوابو أسري أسلان بني قريظة خيط مالي صلاتنا عن جنة نبي صلى الله عليه وسلم أبو نبي نقص التنفين جفاد داجة چوم مالي صلاتا أسلان بني قريظة خيط مالي صلاتنا مرنو تنالالي دقيق متنتي لبسي دبرسا فكان قرارا حازما جنين كان امه تام في فسودا في لولر رعف دي بيتي ترى ماني بس غلب بني قريظه وجه مرتي مرنو دا من القائد هوغنا لجنوده ورانا سارا قرارا مرتي جبدو جنين مرتي انت هندي مي اويتو دا مي غرين حد اويتو دا راه كان قنتو دير كما مرتيسون كده
bakka kanatti gaa dhiiraatu waa murteessa. Namni qalbii lamaa ka garaa lamaa odoo inni akkam ju'u fashalli namaa dhufa. Masii galee fashalli namaa dhufa. Nabi immoo murataa ture. Fakhara jal jamii'u. Hundi ummanni ajaja sun fudhatanii bayan limu waa jahati afoo dhaabbatuudhaaf. Man khaana al-ahda warra baaylama diige irbuu diige. Baaylama duraan jidduu jiru. Wata'aawana ma'al aadaa'i aduwwii wajji gargaare. Namni biyya keessa taa'ee ilaata biyya biroo biyya irratti gargaaruu jechuun dubbii ulfaataa ba'e akka biyya takkatti. Hamaanis isa kana isa keessaa kanaatu hamaan. Kanaaf kanaaf aduwwii namni aduwwiitti beeka. Warri jarri kun nabi irratti dalagee akkas sallallahu alayhi wa sallam. Dhaqanii jogola isaanii marsan. Banii Qureyzaa jogola qabdi. Ganda turaadha. Jogolli isaanii marfamee guyyaa dheeraa booda ofirraa harka kennan hukumii Sa'adii irratti jiru. Sa'ad kun waliin gosa walii galaa turanii gumaa wajji kafalanii gosa wajji galanii Yahudaa tana wajji. Yahudaan dhuftee tumma bara ansaa Khazrajii fi Owsii fi Khazraji kana gosa galtee ba. Gosa himattee dammoo jala san alanfatte akka gaariitti. Hukumii Sa'adii irratti buutan jennaan marhabaa jaalanne jaal. Yaa Sa'adoo hadaraagaa ummata gosa sitti galeen kenninii. Ummata gosa sitti galeen kenninii yaa Sa'adaa irra murtiitee je'anii. Murtiitee je'anii. Atiitu ga'a amma uma ati murteessituu dalagaa. Je'anii Sa'ad gurratti guuraa turan. Har'a guyyaan kee yaa Sa'ad ofiin jedhu. Guyyaan hukumiin rabbii keetti wanni isin qabne. Hunoo ummanni kun gaa hukumii ta'etti irra bu'anii Sa'adoo itti murteessi jennabii isaa dhaawamee fidan guyyaa Ahzaab dhaawamee harka haa. Masgiida keessa ciisu jira madoon. Madaasaniin ture yaa rabbi jee. Yoo guyyaan tokko kaniin haraa rabbii keessa duulee shahaadaa argadhu jiraata yaa rabbi madaasan na fayyisi jee. Garuu kalaaba yoo carraan naa hafee jiraata. Yoommoo carraan ani haraa rabbii keessatti du'uuf carraan ani naan hafiin madaasana buqqaasu yaa rabbi. Baqa isii madaa kana jira. Haa du'u waan kanaan jira. Ihtazzatil arshu limawti Sa'diin jedhu. Sa'diin waan. Egalee lolli sun akka wanni sun akkasitti xumurame. Murannoon nabii keenyaa sallallahu alayhi wa sallam akkas ture. Hanga nama deemuu feenu. Qaraa kiristaan kun hundi kitaaba irra jira. Rabbi maa irraa isin agabse. Kanuma karaa Rabbi maa irraa isin agabse. Arba'iina irraa kaatanii ilaa sunanaa deemuun kun isinitti laafeet wannummaa xixiqqoo namni dubbisu bitatee dubbisu tana rabbi gaaraa isin godhe. Imaamul Awza'iin masgiida keessaa siiraa barsiisaa ture. Taabiciin warri taabiyyootaa Imaam Awza'iin masgiida keessaa barsiisaa ture. Abdullahi ibn Umar masgiida fuula dura dhufi. Sabu sahaabaan akkati wal dhaqqabe. Alaa dhagee isaa qaraasisu. Wallaahi jee lola namtichi kun qaraasisu kana ani miiluma hiyyaan keessa jira jiru. Amma sii galee kunirree seena qaraasisaa mi kun warra seenaa hojjetu. Namni tokko bara seenaa numa katabaa tokko ni hojjetaa bara. Tokko ni qaraa tokko ni hojjetu. Nuti numa qara ullee yoo ta'e nutti nafnee beeku. Bilaa shakkan ta'an silaa seenaa hojjetu waan kajeellu. Kanuma karaa mi. Egaa tun raaxmata rabbii seena mal waa hojjennaa mi. Wama hojjetame qarawuu akka dadhabnilleen kalaadhaa beeku. Owza'iin asii qaraasisu jira. Maal janiin gaafa sanii siyara janiini maal janiini al-maghaazii janiini. Maghaazii kitaabul maghaazii jibaal Bukhaariin ogaa maghaazii kaayee. Wanni inni achi jalatti fidee hundi duula nabi Muhammadii sallallahu alayhi wa sallam waan siiraan seenaa nabirraa duulli maal janiini hanga tokkorraa seenarraa. Hammi tokko duula isaaniitti sallallahu alayhi wa sallam. Waan namtichi sheetichi kun amma masgiidaa qaraasisu taana ani miilumaan hin keessa jira jiru. Ammoo akka isaa kanatti himuu hin danda'u jiru. Medubbee jabalaa tokko seenaa dalagaa tokko ni qaraa. Waan amma inni himu kana miilumaan hin jira jiru guyyaa san. Ammoo amma himi yoo naan jaan akka namticha kanatti himuu hin danda'u jiru. Dhiirti tun ilmii bareedduu tana wal harkaa fuutee ilmii tanaan hojjechaa turtu. Amma cadluhu maca junuudihi hayi nabiin keenya dalagu waraana isaa wajji cadli jechuun haqa dalagu wal qixxeessu waan jira. Faqad
ضرب فيه المثل فكي قد النبي اسكيت فكي تاز الذي لا يداها فكي فكينيا ونتوكو يستم فكان لا يداها لا يشابه أحد. ففي غزوة بدر قيالو لبدري كان رسول الله صلى الله عليه وسلم ينزم صفوف أصحابه سفيتو التنبي إرادي ميقو يا بدري وفي يده قدح مخطبة هركاكبة وانكا أولي يعدل به القوم سفي تندريرسا سفي برتن مكة صلاة تنقابل استو جانيب قبلتي دي صلاة فدابتا ننسين سيفي درات استو جانيب بلا بازين أسدن اللي استو جانيب هي أما تدري استو جانيب لدي كروا كرابي اسن اللي نجي تنتون ما رقم بابد استو لكن استو نجيد استو ترجد سميدة جادة فقول سن استو ايرو مقبان تكتي قراتي تنرى خات ربي بكنت قفاتو استو سن كيس دابا سفي أولين إلا ديميتو إيجا نما أولين دير ساتر النبي صلى الله عليه وسلم سفي لولادا فمر بسواد بن غزية يعني رمضان نبي جهنا مكان سانا مجلا بداولا سواد بن غزية نما يعني برقي نبي ندوديمو وهو مستتل مستنتل من السف سفي خيسا كلا قبايا لعبتين شوف السفو مكسر هذا تيبر سفي خيسا قبايا لعبتا فطعنه في بطنه غراسا خيسا وليس من دريد نبي صلى الله عليه وسلم استوى يا سواد جين وسفي تلفد سواد جين مسكين سوادكم ميمال يا دريد سفي خيسا قبايا لعبتا نبي غراسا دريبو سفي تلفد سواد جين استو اجيني اتي تولجي تنما جدد بجبد ربي ان جدره فقال اوجعتني يا رسول دي بر سوادكم اذا يا دقبا حما ادي بر انفني لا ليستني جرت يا كما ربنا ركبيجرا وقد بعث الله بالحق والعدل ربي حق ابس ارجي عدلي حق ادل ابو نفس ارجي اني هفن دي بر اوكي apa nama negara ini cuma you ada bila bahagian baru kufis sedihkan kalau tak baru aku wara tiba itu tidak beda. Hakek fakid ini na kafal je sirain kafal dah je bang sirain kafal dah lalat dia tinjira Arab bina kafir sirge adlif sirge sirain kafal dah je. Fakashaf Rasulullah sallallahu alaihi wasallam batnihi nabi nu tu garasa raul debise hok kafal dah je. Wakala istangkit je. هو كفل الدجين يقال ابن هو في الرأول دي بسيج فاعتنقه فقب إني قراسا نرخو فيتو ما انقتي قوفي بل أبو مالتو كنسي قولي ما حملك على هذا يا سواد أبو قد دافع برو بنيو نمتجي يا سواد مالو مالتو أكن الرسي خاص موجع إنما أنا مال دلق عجل مالتو سكن قولي زنجي قال يا رسول الله يا إرقام ربي حدر ما ترى واني اتقدر تكون دفي ايرا والفول جرا ارمل ما جد جرا تكاغلو تكا خطولا كانوا كرامي ريهنو بركو نما دوتي زرو دبتو تيبا كانوا كرامي دوبا بكا خران اتي ادغورو غبا جرا كانوا كرامي فاردت ننفد ان يكون اخر العهد بك الرابو دنا في اتي والاجر أيما سجلد جلدك أكبوغا قام نخيا قام خيتكم بربادي آخر وأولا الرجل ريد بين والرجل يا رب مرب فدعا له رسول الله صلى الله عليه وسلم بخير نمر في جساو نبي صلى الله عليه وسلم خير ربي ساقو نبي جي دعاء كو دي غرا دي خف لي سن نبي كي هيا دي رو غرا هذه امنيه كنت اتمناها جاب زمان هدوان كانت يا دات ربنا كنا مجان تي حاجه أما وأني نتديم نوف أما ستي نبي صلى الله عليه وسلم خطو خفلت نجي توسى لم تكسبين أنا وكلامي كون الرا خفلت نجي عدلي هكذا كانت تعاملات رسول الله صلى الله عليه وسلم هنا وكنا فكاتي أكت نبي كان يهجة مع جنوده ولا نساوج فكان بحق قائدا إنسانا رقمت النبي صلى الله عليه وسلم هوغنا نمماقب في كل موقف بكما اجت هندت من مواقف حياته جروسا خيساج صلى الله عليه وسلم وفي كل غزوة من غزواته دولة دولة هند خيسات فكانت تعاملاته كتنبين أمته وجدلقوا
simatan alama mallattoo qiyaadiyya jadiida hoggansa mallattoo hoggansa haarawa tustamaddu awnuha wa tawfiquha min Allah tastamiddu awnaha wa tawfiqaha min Allah gargar safi hunda tarabbi rafudattu jechu charji rabbin gude gargar hatta yata'assa biha akaysati hidatuf man ya'ti ba'dahu nami nabi bodaduhu min alqada hoggantootin ummata ila yawmiddin hanga qiyamah dabatu khana kharagudatta khana lalatta jirute hunda kaysati fana nabi tana lalatta wa fi rasulillahi uswatun hasana خراق ابن ابر خرم را ام ينوبر خلل التي نمديم اكمت خارطه الطريق جنين خارطه الطريق قراءه رديم تكون هندسا ملتو ترافيكا قبامي بيمبا في ديده مخينه وفتابر مالي خران كون ملتو ساغو ميجر وني خراخ انا يبسل كرو كلا خرم خل را يوفق مقوبا ركون قبل بيته asin gadoda asin gado hamtoda asin marama hamada mallato karahna rajidu dume mallato yawfuma muguba yawfuma kharaba kabiro jiratu ba mallato tana lalatte biyumabba fede yode makhinate wafatte gal khara tharara mirra de man namni akasaydu kharaba sanjiru kharara de mujira wani sirrajiru namni khara khana radimu malisa feesi sa qofa sinqeyfachuudha kana baratte namni yoo haraa galakkise deemee galuunni jabaata namni haraa rabbi galakkise rabbi bira ga'uun isaani jabaata rabbi irraa milkaa'uunni jabaata nabii isaatiin sallallahu alaihi wasallam waliin dhufulleenni jabaata namni haraa nabii hin deemin nabii wajjin arguu danda'u sallallahu alaihi wasallam suhuqan suhuqan liman baddala ba'dii rabbi rahmata sarraa haa fageysu warra na booda haraa kiyya jirjiire jee nabii sallallahu alaihi wasallam basii galee معاملاته مع من لا يعرفه نما بي هو جي اغر نما بين وجه اللي اكم دلغات النبي صلى الله عليه وسلم نما يسان وجه ولين بين علم من ما تو خان حقوق وان جاء ابو اتيتي بار يا رب في البرو النبي نكبت اكلالو امو نما بين وجه اللي من ابرز الدلائل على نبوه رسول الله صلى الله عليه وسلم وان اكم الاتودا رغان نبي يما نبي خجر النمكتين تعاملاته الراقية وجي إني نما وجه وجهت الراقية والفودم توختار مع من لا يعرف نما بين وجهه فقمان نم تجوه النبي ربي ذكور وني نما قرسين وجي نبي نما صلى الله نما قرتي إسا وجه ولين بين وجه أكا نبي اندرب أكا نبي نما خنا هورا كدني تهورا تخناتو فقمان نم تجوه نبي ربي توانجو نما قرساجو مال لأننا نتأمّيون إلمنا مالال قد نتجمّل أمام بعضنا البعض وفو ببريتيني وفو ديركيني وفو قوقوني نما بينو دراتي فولا نما بينو دراتي غارين كينيا غارين دراتي وفو تطلچيني نم تجعنا اللي دو بفني ببريتيني ففا كيسينا هنري والبين جيتشوفي نم تجعنا وجي والبين جيتشوفا كسبورا دو ونتعامل بجفاء نهجن مو غوغينا غرجبينن مع من لا يعرفنا نمن بين وجه غوجن غرجبينن هجن نما والبين يوتي مو نفا فكيسن كان وكلام حاجه اللي توري نمني ولراق ام فتن نمني والبي حدود كان وكلام ولراق ام فتن نمن بين مو غرجبينا في قلب جبينيا وجدلينا دغغره بكنني توفيقو برباجي مسي قال نبي كان يمو كسيم لكن الله قد من على نبيه ربي سبحانه وتعالى نبيي سرت ارجو برقه القلب قلبي لاف مع من يعرف ومن لا يعرف نما بيخو خمبين وجل غرا نما ومن نما تي انسان نما تي غرا لاف ربي نبي كان محمد صلى الله عليه وسلم إلي بريد دوبي نما غرا لافو والكيس جيرا نم نكون غرين غرا جبادا نتم تنو أكس ما بي أرحم أمتي لأمتي أبي بكر وقال نبي نجو صلى الله عليه وسلم نم ني أمتا خيا فكا غاري الرحمة وقال أبا بكر أبا مسكينة
جعفر بن أبي طالب كانوا كرامي نما جرابي خيخا مسكيني من ستة عربا فاتو كانوا كرامي مسكيني راغم مداتو جرابي خي نبنه خود مسكيني راغم مدادات جعل الأسر ربي ساخن نبنه دعاية ددى جرى اللهم من يسرق حب المساكين كجو كانوا كرامي دعاية جرابي خي أثر جنين أثر يا ربي جعل المسكين أنا خي نجيجو نما خان درك إفون مجالتا مسكين الله خان أنغو ساتي فون مجالتا مسلا راقب دا خادمو جالت نكرابي نمني يورب ما جيت جالت ملي هما تكرر ارغني مسكينة خلاد فر يورب ما جيت اسفت ملي وني اتي سخن راك جيت اذا بك فر بك جم دول ور ربي ان لو لسان عبس وتولى ان جاءه الاعمى ور ربي ان لو لسان ولا تطرد الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجه ولا تعد عيناك عنهم تريد زينة الحياة الدنيا والرسالة والرب إلى الرسالة يقاء من مسكين سنطف نبي أكس جاجا كسا مرحبا بمن عاتبني الله بهم يا ور ربي سابا سنين قمت إيه أنا أعرف أنا أعرف إشو إشو أنا أعرف أنا أعرف جاجا جاندو وقجر سنقر قرر قلع أمري زاري سبب عطي سنين قمت بمن عاتبني الله بسببهم خنا وجي جيران نجران وجيرون تنجي أكسوا الحمد لله أنا وكنام خنا صحابة خيس جيران أكدا نمنخ النخيس أكسوا ما نما جنجلتي نمو فوان سفقات وخنو خاتي نما كنات هي أبد أبن ملي أبد أبد ملي سنسي بالأكبر نما يسنو خيس جيران ما يسنو يبه نما جراس كيس خير ربي أبو تنجي قيامان دابتو لكن أنيو أبان أبو مسكين يتامانا يتامان أكو ربي قدسي قدتي أتي نما كناتي نمني بيو نما نما لينجيسو أتي جهين كي خنجي نمني جهين نما نما خنو نما نما قدسو أنا وكلامي نما قدسو وان انقبلي وفين شيخي كتابه قرأو يا مخانا تربية تنجر بار كتاب مقراني مالي تربية انجلن جرد نمي نما كما سجيك راج تربية سيدة كبا كتابة صافي داتي واني اتياد سترى اكنا دولان تكيسين ورقا ميكان كارو قبادا نم تكيو قمتا واني جلو شيء تجنيد اكو ممتن ما ديتنا والين قيام كان هو كرابي عمري خلايادا يوم نما خلا تربية بروزا كبا يوم اللي انجسونا كبا وانو ما منا رفتيني شيخ براغل تكتابة قفا قراتي ملي عمل لخي خانو مغندا رفتين سليم قطبين هسين هسين قطبين سين جيخان نخجيب سيس أسبو دلالي عمل لي جرجرة سندو بنم تجوم عمل لي نما نما جرجرة رنت لقيه انت كابو نم تيجي شيء تيجي انت كابو صبي صلاة قطعة مغرب صلاة راحة إشاء إنك تيجي يوم كده قول قولان إيجاله قول قولان تمورا يوم سليم دي سبب أكمل انت كابو سات رما والينجيا في جتو عمل ما خير نما نعرف نني كتاب ما طول لني عمل ما سنين ديبني أكيد تجرا نقول لا كتاب نخوني حال أجيب تونو تي كتب من أسيه ما كان أنا أسيه مجالين أسيه مجرا كتبت نصداتين حال أجيب تونو تي بدل سلا وين فيونو نجيس وجن ما هو نم ما يكاسي كتابة طولي غير أكيد تجند وجيرا طول أبي بكشني في جهة قبته أود أطالو أجل ربي تلو فيلم ما لقوله علمي أبامي بركون لنجي في علمي أد نمني كرأي في تيت كولجي في يونيفرسيتي أدى الرابعية كورسي فلات وجيت يوغدين لينجي فلات لينجي وجيت كانوا كلامي لينجي نجرت راكون قدام كندا علمي نجرتي لينجي تو الرحم كندا نبي صلى الله عليه وسلم هو نما هرات نما بيخو في خمبين إسابر أول كده فقال سبحانه وتعالى فبما رحمة من الله لنت لهم ولو كنت فذا غليظ القلب لانفضوا من حولك لا لا علمت كن سلاح على خينيتي رحمه ربي سخي سخاين امه خلاف لافتي هما في طلا ثاني هند هرتي جلتا في قجيله هند هرتي وججرات رحمه ان سخي سخاين رحمه ربي تبيت وان قارينا قبرو تخن هند اجى رحمتك الا لني خخدك غرا كيسك في اللي رحمتك غدني خولا لك كيسك في اللي رحمتك غدني خكفري خيسك في الله رحمة قدني رحمة سليم أمة خنا لافتيج
ولو كنت فظا ودون ما حال حماته تاتي غليظ القلب قلبي جبات وعرب حمات فذ قلبي جبات وعرب حمات افان جك حمات لم فد من حولك سلاك فغو سبرا اوري اني وجد الموت سبرت نبتي نمني مال انما هرات مال انما هرات نمني حالا في امال انما هرات اجلتي دغي فدا اسم فيد ابو ياتكو نمني حالا املان خنم هرات هر اللي انما هرات ندن تو نمني وان فيت انما هرات ندن دي مسلها جيتا وان ارغي سرا فدتيتو الله يلعنه مجاين بخبات او كلامي ابدا ستنا مالو كان عن قبو هرچو ندن دي نمتي دغا فبما رحمه من الله رحمني حالا عملك يتوب ارحموا من في الارض يرحمكم من في السماء رحمنكم كان تلك رحمته غدو غدا قبل ليس منا من لا يرحم صغيرنا ويوقر كبيرنا ويعرف لعالمنا قدره نمي صدرك عالم فينيا بهين نرايم وان غتيب ربي تقول غتيت قبل غتيت تقول ويصلون ما امر الله به اي يصل والرب الفور الفوت والرب لا كثير لا والرب خبجات خن خبجات خن ارتيما وسيرته خير شاهد سير النبي خنيا سينا سا خير شاهد الرجال رغاد رغاد رون فيز على تعاملاته الراعيه اكت النبي صلى الله عليه وسلم وجه حجته وبريدا راعيه مع من لا يعرفنا من بين وجهك نبي التهجد سيرا ساتو قل سلاه جي قرأو جرى سير من نبيته خير شاهد إرجال راقات ولننظر بها لانه إلى موقفه مع أمي معبد أمي معبد إسان كن إسا أمي معبد سيرا خيستي بكمانا نمين وديسي ننجر قل يا نبي الهجرابه صلى الله عليه وسلم خيمة أمي معبد gojjo dasa ummi ma'badir rafa nabi sallallahu alaihi wasallam buya hijrada masigale fa an hubaysh ibn khalid wa huwa akhu ummi ma'bad anna rasulullah sallallahu alaihi wasallam hina ukhrija min makkah bi makkah rahu gaba fami ari amisan kharaja muhajiran ila al madina gara madina da imali isafi abu bakr ومولى ابي بكر عامر بن فهيره ودليلهما عبد الله بن الليث عبد الله بن اريك تجنسا توتهم خلتان مروا على خيمه ام معبد وديانوا دكان ما جنيني شرع ها ام معبد الرفد ده سنمك سد ابزوني بر خيمه جتور شرع مقال لسنيتما خما تازيادا بان كونس خيمو ما جابيه زدركا كما خنم تو كوجر الى لم تو كوت لم تو كو دابته تو مخيس بلوغا تورستي فا كنا غارا فا قران وغا دچي خيس ديمد باتي ديم تمانا دي جارتا هوغا قات دي دي بورسا خي خيس قات ديم دن خيمان تنا تنمي وان وان يوف تنا اسر رفن فسالوها لحما وتمرا ليشتروا منها فون تيميرا ونور ورتني كبتا جاني نغا نم خرر رجل خرماي رد فلم يصيب عندها شيئا ما بلا ابا وكان القوم مرملين ومن مسكينه ترى يرو يرو حمتو هون جي كده ومن مسكينه مسنتين قحتي هون جي قامسا حما خيس جبت بيي وني افانكا يا تمانه ما جبت أمي معبد قنفان رحمة مربي جراتنا يا جروتنا جروتنا نمنهم دون مدى برسيبين أكام تيك كماليتين واني أفان كان خاية من دون فنذر رسول الله صلى الله عليه وسلم نبي النلال إلى شاة في كسر الخيمة رأيتي تكتا مقا تكا دكانا خنا مقا أبد كسر الخيمة جنين الشقة السفلة جنين منا غرتي الرجلا كوتا الراغدي مغاسر ايتين ابات ريتي تكارغي فقال ما هذه الشات يا ام معبد ما لريتين تن هذا معبد جين قالت شات خلفها الجهد عن الغنم ترئيتي ركون رئجلا هم بيت بوبو دبدي اكسي غرب بيلدان
re'ee wajji deemuu dadhabdee sababaa rakkoo hoongeedhaa hanqattee deemuu dadhabattee manatti haftee asumatti waan agarre dura coccorree akka amata baatu godhu jirra jette gahaati maabata. Waan akkana fakkaatu. Qaala hal bihaa min labaniin aanan qabdii jeen. Qaalat yaa abbaa aananii jette bara. Yaa abbaa aananii barra eeyyiti waan sanii qabdu bara jette bara. Ajjihatu min zaalika iir laaftuudha barra eeyyiti. Waan aananii waan qabdu bara jette. Mbeektu barisi nama jira kana. Nama tokko heessumma jechumaa waliin haasawan malee jarri kun eenyuun beektu barummi baaban. Akkasii beekeen. Booda wogga jaarsi galee har'a namticha kanaa tokko dhufe namticha baasaa akkana nuurirraa hanga akkatti waa himan beeyta. Achi laaltee fuula isaa kana wanni godhuu hin dandeessu. Akkana godhee akkana godhee re'eetii goggoojjuu ilmee akkana godhe haazaa saahibu qureeshiin jee abbaan tu. Jaarsi siidha. Abbaan maabad galee bargalgal. هذا صاحب قريش اي يا هذا ما ابد واد بيس دبرت خانا قريش اريد يسون خالد دي جارس بودا قبساوي نبي قلنا بودا بودرا صلى الله عليه وسلم هم بيت مرسينا بغو جهاز من ما خبجاتي خي ثم هذا حواسني خي ثم اكتي وجهاز وقبا اكتي جيجي سوق حواسني تو اك خي ثم تي دي سيتي ملي اي نوم بيت جرا خالد امي بابا يا هي أجهد من ذلك سنرى ركبت دبر إيتي وان أنا نين قبض جيت بر قال أتأذنين لي أن أحلبها هيا من أنا قوت أريتي تنيونين علم يو علم أن علم أنا كيسا علم هيا من قوت قالت بأبي أنت وأمي يا أبا ديرا يا أبا ديرا جاني نمان بي أنا وكلابي نمان بي لكم جاني نمان بي أبا ديرا جاني يو دبتي دي عادة ديرا جاني أنا وكلابي أبا ديرا haala dhiiraa jechuudha. Abbaa dubraa yoo jedhan maal qaba maaliif akkas godha? Maal jechuudha dubbiin tun? Dubbii dubartii maaliif laaffisan jiru? Niin elma jennaan maal jettee dhuba? Yaa abbaa dhiiraa irra eeyta bihaa halban yoo aanan waan elman irra argatte elma jette. Ni beekti reeyitii bartaa lafeen dhaabbattu bartaa. Bonni lafa darbuu deemu bara aanan isii banni ni dhugamu dhuguun ta'u tokko baattee hubba namni re'eetti ilaalaa dhaan siin dhugu beeku namni raawayyaa jechuudha namni raawayyaa harakkate immoo re'eetti saluu ni nyaata akkasii beeku hanguma raawayyaa ilmi lama hubeeta takka nyaata gaarii malee nyaanne takka bakka gaarii malee irraa fayyadamu jechuudha hayyee akkam jechuun beela'u malee nyaadhu mugu malee rafuu jechuudha namni mugee bakki fokkatu ni jirti namni beela'e yoo nyaanni fokkataa ni jira eega xiqqoo takka lama dhawee deebi'ee ilaala eega re'eetii san namni ijaallaale aanan siin dhugu wallaahi re'eetii innaa huqqinaa akkasii beeku re'ee bobbaa dadhabdee manatti hafte. المدأ يو ومخيسار قتن المدأ فدعا رسول الله صلى الله عليه وسلم فمسح بيده نبين دعائي قدي قرؤور ايتيها هتاوي وسمى الله بسم الله تجئي ودعا لها في شاتها أبشر هذا معبد رئيتي تنتبرقاز يا بود هدي قرامي تراني رئيه كسي هوريه كسي بسني بيه هدي قرامي تراني تون هدي نبيتا هدي فري اسي كسي نبيتا لكويس way walla fami tiree isii bar walla fami re'ee fi horii hiddii garaa mitiraan isii haguru jaliin horii akkasii eebbisan akkasii galee amma haguru jechuu qajeel re'ee yoo akka hiddii san itti garaa isaa keessa waa jiraatan yoom dhalee fi taa'u ta hortu si haa godhu jechuu maana haadha eebbisee re'eetti gurdhuma tana haa xaawee waatti qaree jettee bannamittiin waatti hasaasee jettee barbaqee seeraa keessa dhoggeenyu. وهما أفانين هساسة رأيتي بروها تاو فتفاجت رأيتي ميلاد دكبت يكا هوري علمو ديما هوري يكا سنة قبعة بر يستعد علمو فين ديما بخبر قبو رأيتي لكا سنة ميلاد دبند توليبو وردت نيشوبت واجترت على الأوس انت رأيتي يو تباتي مال نياتي على الرويت ايه بسكير الله رأيتي هقاق
ilman horin raha goda bar anan su dira ilmu nu bar horin is gari be kanan iza bar gudde to hormo sanuni mi daba raha goda reetin mila adda qabatte dabatte ni qoqte alala ausente fadaa bi ina'i nabin qodaya me yurbi durrahqa khatu tataka gaggab su anan sa sigale gaggab se riba ku tizi qadada jabajitu mutu ande te ko khale te ko sanami khatu tataka gaggab se rafu يوصل الرأي قضاء كسي يا امه رئيت وتقول نمني بر اي خاص ومت علم بابا غيا رئنيون علم تري بر بدان تنيا نمني رئن علم تو بر نمني حرم علم تمال رئ علم مالو بابي رئ علم كل كل لكن رئن انني في ددان سيدا انا لا فهم سي رئيت تنمني قدادة ملغو خغالتون في النفدان امي خراحت ايتك نياتيسي اوبازو جيب خراحت ايتك اوبازي ققبسو جيبا اوبازو قفامي با ققبسي رفتس قدانسو قدادة جنين يواو قبا جنين قبا خنا يامتي فحلبا لعلم النبي صلى الله عليه وسلم علموني بيخا اي مسكينة والله انا ما عنان واتك هوريخي سعنان بافتو برومتين اقبا مالي انا وفرامي انا نوري كذا بابا جوب بيقول ايه مسكين والله ها علماني بيها النبي صلى الله عليه وسلم علم حتى علاه البهاء همتي قداده غبارن غبوت دبي اكر الباب باب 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 ها همتي الباب قداده غبا علم بينه وبين النبي بين اكر ولا يجر جر جر بلا بي كل كلو بين اللي ما ليسو كرو غراب علم اكتبيه ايه مسكين elme hanga baredu minni oda gubban bawti je maljarin homa chadin kun ha homa chadin kun oda gubban hanga bawti elme nabi reetu masalira rabbi baraka gore masigale henna rabbi war kala du dalagatu rabibe akkanumati anan nabi reeti dulati qisa anan robs daga fi mukha khanarra gidara khanarra anan imbawfi maljada mukhu khanarra yo fi anan tubbo asuma rawu ma ba fata barre etti fi munu ko tokuma reeti go goje yara kana jere akase ngodo nabi sallallahu alaihi wasallam re erra el mejenet amma wa sawu jirami akakana taatu fedadu akanumati anan qadadu man dibge e sanduro buye je churra reeti anan hin qamni ra el ma to guya do ko reeti horbesitin hobobzin el megato mucar reeti sugafa makka gara khay sababaya مجاريتي سد فانا وريتي تنخيت عن نيجرتي نجر لك رينو علمي جنيد ان لك رينا كنماتي جنن دي جاب امره يعني ايبو فين اجي جاب مالي نما علمو تن اجي جاب دي هيا رايتي قربيستن هو مزنجرتي اسكي ايه نو نجر تنقبيت من امتك تاساسو سيني سالي سقو منو فيا قبا يومي اسر ايتين قربيستن هو مزن انا انتم egar en barana ni ugan ilmo dalin goromtin anan in kam tube yomi as ilmo re ta horbezitin obobsin anan kabdi wa sa ummatu makam miski inje bira dabate la la bar el marait masa guru akwala ba finya afufi guru reeti el man dugam bi kamiski bi sa ile oba har ga ya de baba goba dumiya to abate ti fu dute رب اسكي رجا دوبي بابا خيت لي تفودو تي جاي بوجا سيس اوبازلي برافوتا شوف ري اتش خيسان ربي النبي فارزك اجيتو ما انا امني ديبجي ايبو الين ما خاري ديبجي اجيتورا ني علمي اجيتو ما تنها تو ولقد رايت الماء ينبع من بين اصابع رسول الله صلى الله عليه وسلم قدانا في داج النبي صلى الله عليه وسلم بشانت كو جيدا تكو كان خيس دب غدي harqasa qoda gudda sante qori san kee sahaye duayi ti gore du bishan asjid du burqur argeye ro karam huniga nama dibba sajiti diya tu du acci se wan qabata malafa du fe wan nam ne kalmati khayala ha sawmi abba wan kana bira dabate ijada wala qadra aitul ma yanbu min bayni asabi rasulillah sallallahu alaihi wasallam mazigale bishan tiqasan fida maaji nabi sallallahu alaihi wasallam بشام عمره بشام برحتي هذا اني مالك لنكون نمي سام بودو فلالتي اگر تهد من ساعتي انا وقرامي
akka itti namni irraa hubachuu danda'u tokko. Amma gaa akkasitti re'eetii duutuu san re'eetiiwwan gurruusii keessa waa takka hin jirre san elmee summa saqaaha dura ummi maabad moo baase mee duute yaa haadha maabad ufii ku afaase wabuqee bonaa kana keessatti dhugi haadha maabad dhugi haati maabad hattaa raawiyyat hanga dheebuu baatutu wasaqaa asaa bahu nabiin dura dhugu bar khaadima dhabeene saaqil qawmi aakhiruhum shurban nabiy yeroo hunda sahaabaa isaanii khaadaman nabii sallallahu alayhi wa sallam. Sahaba sa warra isa hojii deemu obaase hattaa rawau hanga quufaritti summa shariba aakhirahum nabiin boodarra dhuge summa halaba fiihi thaaniyatan bacda bad'in eega duraati talamaanillee deebi'ee ilme hattaa mal'a al-inaa'a qodaa guute summa gaadarahu cindaha kana ufiin eegi ummi maabad jee haadha maabadii kaayee re asaati maabad gana anan hingartuu beeku isii kaayee wabaayacaha ahdii isii godhe wartacaluu canhaa bira dabran qisaa ummi maabad dullatii tanan beeku nabiin sallallahu alayhi wasallam laakiin amma hujii inni hojjetu laaltu namu wal beeku fakkaatu nama amma bakki deennufa asii beeku amma akka ummi maabadii wajji dalagaa jiran kun namuma dur wal beeku ka isinleen beektu ati bar namni tokko oggasin dhiyaata dirqa ummatti dhiyaata atis kanuma kanaame yoo namni qorrifate atis ni qorrifate niyyatullee baata keessa namaa kana wayii jira wanni sirraa qorrifachiiftu nama ummi maabad hoggaa nama nagayaa kan agarte way arra kadiirumaa dhufe mana keenya alla kadiiruman jedhii gadulloonni way kadiiruman uqonnawe fakkaati jettee duba ummi maabad hiikkattee wajjiin wanni kun isaantu dhiheesse akkasitti akkas dalagan fa fi haadha almawqif tatajalla cazamatu nabiyi sallallahu alayhi wa sallam guddini nabii keenyaa bakka kanatti mul'ate faqad tacaamala macaha akka inni itti namitiiti na wajji dalage tacaamulan caadilan hojjatiinsa haqaa ragma annahu kharaja muhaajiran laal yeroo amma inni nabiin keessa jiru yeroo hamtuu beeku baqarra jiraa bar nabii sallallahu alayhi wa sallam namni baqarra jiru bar sodarra jira jechuudha hordoftoota warri isa hordofu qabuudhaaf halkanii guyyaa yeroo hirriba dhabe keessatti laakiin hujiin isaan dalagan oggolaatun wanauma nagaa qabbanaa waa tokko hawaa takk yaadan qabe silaa namni yeroo kanaa biyyarraa ari'amee deema akkamii waan bareedaa akkana namaa wajji dalaga laa yamliku maalan horii harkaan qabu walaa taaaman nyaata tokko hin qabu wahiya laa tacrifu laal namittiin tun isan beeku hattaa yasquxa min nadariha hamma silaa gartee ijasii keessa kufee tuffatti akkatti tuffatti hin jenne isiin hin beeku re'ee sanuu saamanii mana sanuu saamanii deemuu danda'a bara warri kun kana hoogganaaf mal hin beeku mimaamal silaa nama si beeku aboo kabajaanna tuqama jettee sodaata wal hin beekan silaa bar ni mala ture bar walaakinnahu yataaamalu nabiin oggaa hojjatu min manxiqin nubuwwa nabiyyummarra dhaabbateet nabiyyummaa rabbi isaa kenne bu'ura godhatee dalaga waleysa min manxiqi quxaa'i xuruq akka shiftaa nama haraa muru nama saamutti himi nabiin ka dalagu sallallahu alayhi wa sallam masii galee alladiina yaktasibuuna xuquuqa alaakhiriin warra horii namaa saamu wakaanat mucaamalaatuhu raaqiya hojiin nabiin sahaabaa wajji hojjatu nama hin beekne wajjiillee hojjetu arraaqiya ol aantuu tataateetun haadihi maca man laa yacrifu nama hin beekne wajjiin akkana dalaguunsaa kun ni taate sababan fi thabaati islaami alcadiidi minhum namoota hedduu akka iimaanni isaanii ragga'ee zig ta'u gargaarte hojiin nabiitun sallallahu alayhi wa sallam nama hin beekne wajjiillee akkinni itti hojjetu kun namoota iimaanni lallaafallee akka iimaanni isaa jabaatu taasise alil munziri ibnu jariiri an abii قال كنا عند رسول الله صلى الله عليه وسلم نبي بلا ترى في صدر النهار ويا غما درا ويا غما درا نبي وجه ترى صلى الله عليه وسلم فجاءه قوم حفاة ومن ميل قلاد يتكد في عراة قام قلا غسر شرق وفي قبني مجتابين نمور نمار مرطوله ددلتي قمتتنا كل ما جت النمار warri kun nabitti dhufan sallallahu alayhi wa sallam mutaqallidii suyuufi akkana wajji waraana jarri kun goraajee kan himatan ijjen miilli qulla qaamnilleen qulla aammatuhum irra hedduun isaanii mudarirraayi bal kulluhum min mudar gosa mudari fatamacara wajhu rasulillahi sallallahu alayhi wa sallam fuulli nabii keenya jirjiirame sallallahu alayhi wa sallam ka waan nama jara kana wajji walin beynetti amma kana fiduhum fidu
أمت متوكو حركته ها كلها يوم ميلا كلها ديم قام كلها ديم أرجع فول النبي كان يجري جرامي مال الرا لما رأى به من الفاقة مسكين ما فيه ركوجا رخان مجدت ترى رأي النبي صلى الله عليه وسلم فول لساني جري جرامي رفتني فدخل من أوسينني ثم خرج قبهني فأمر دبي يا دنا ما أكل ما قد أبيه دخل وخرج سينني بهني سلاني جاي في فأمر بلالا فأذن بلال أذن إكامي فصلى النبي صلى الله عليه وسلم إمامته صلاة ثم خطب غرسه فقال يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة إلى آخر الآية قرأ إن الله كان عليكم رقيبا والآية التي في الحشر يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنذر نفس ما قدمت لغد قرأ تصدق رجل من ديناره أجدقوا يا النبي صلى الله عليه وسلم تصدق أنكم قيس سا أججانين ليتصدق جتو ها صدقته نمني دينار قبو دينار سرا خا درهم قبو درهم سرا خا هجو قبو هجو سرا خا صاع بره سجود قمديسا سجود تمرسا حتى قال ولو بشق تمرة فعدد من أصناف المال وانهريني لك يا نبي نمو أنك بره هجو قبو سجرة ها صدقته جيبا حتى قال ولو بشق تمرة فتوقع تمرة ليش إنا تمرة فجاء رجل من الأنصار بسرة كيشته كادت كفه تعجز عنها وقبع تيدي من الفنرة إنا تقول جلتني خديم ما لك مدى قصيف دي أرشيد بل قد عجزت ثم تتابع الناس نمي والدو خادم حتى رأيت كومين من طعام وثياب طولا لما نبي برت أرجي هوتو في ونيات أموجيتو هوتو في دي أسد دربا خنياتا في دي أسد دربا طولا لكن النبي برول نابت جيدو إيه نحن جهون إيه نحن منذر بن جرير عن أبيه جرير جاء فولا لما نبي براتائي حتى رأيت وجه رسول الله صلى الله عليه وسلم فولا نبي تأرقي يتحلل خائفه كأنه مذهبة أكا كتا ذهبا أفكا كتا ذهبا يواو رواية مجرين أكا كتعة كأمر أكا مراجعة أفكا إفنزم أكا دهني إفوسني فول النبي إفتن نبي كان صلى الله عليه وسلم ويتأسر قمدني رفتن فول مرة بين جان صحابا فول ما نبي الرابع أنا عايش أنا كسبت صحابا أنا كسبت أنا أكل على فول ما ريفو دكانا جرجيرا ميسنتو أما إفتن هو رفتن أكس هو قمدنا أكنا ما الجدوبة من سن في الإسلام سنة حسنة فله أجرها وأجر من عمل بها بعده جيبا نمني وان غاري خراب ورا ما خينا ببريدو خني خلاصو نما خاص نما وانجبا في دي سمفاد من غير اي ينقص من اجوره شيء ودو وانا تكن رنتي نمني وان غاري تك نما خاص نما دروبو اي نما غرسي ومن سن في الاسلام سنه سيئه وان فقطو خراب كان عليه وزرها ووزر من عمل بها من بعده سبودا اكنا غدي لا الأمة خانة أوسى نياتسى أمة خانة كلها يوسى أوسى نياتسى دبر النبي صلى الله عليه وسلم أما أبان كتابه وكتبه النبي في أمة نقول كوا والبيني تكن يوم في ذلك أمة تمارا كتابك أرجني كرجال ما سجله نما والبيني وجل النبي صلى الله عليه وسلم بل وكان سببا في إسلام البعض قال لي بريد النبي نما بيني وجه وجهه وقول سببان من قرين إت إسلام وطاعت زيد بن سعيناج أني وكان من أحبار اليهود خبيرا يهودات شك يهودات مسي قال يقول أكنا جلم تقول ورمدينات إنه لم يبق من علامات النبوة شيء وما لتو نبي يما نبي محمد صلى الله عليه وسلم ونتكلمنا عنها إلا وقد عرفتها في وجه محمد صلى الله عليه وسلم قول محمد رتي بهم عليه وان نبي ملكه ملته نبي يما هند قول سان رتي ارجد
akamina bin fularra banna bin fula fularra wal bi kha jolle te korbe ta to godur no wabales min lali jani na karbat na wadur kono ina gar jolle na lali be jani tuma sigure jani to ko khaisa akasuba ta yo bere li adahu ijasatu birbir jechu dira sabatan ka budan dicu wabales kono kada al murib an yaqula khuzuni shakkaman naqaba jechu fudiya ta je lianahu wa minni itijru khanatu nalali me jani jolle na karmal lati bar gaba jolle garte daga ogadam do ko wabale se chalje na ta waluma kabani me nalala ta ina kamat ano gana basani kam na makasi fulli na ma qara kitaba qara isu kam laysa wajhu wajhu kadhabi ogum akkan nabi argan sa fulli na ma khana fulla na ma kajibu fakatu kasi yadi mar kitaba namni fulla rasi qara namit umanina kabu namit tasgabi kabu fulla sarra qara ta namba tacha rakko kabu fulla sarra qara قلبي ستسجبين كم تسجبين إني كامن أبسون هي اللولولات وفي إدي بربر يجتو لا في تدو أنا وكلامي قوتة كسلال وندندو نملي ركوف الرقاب أكسلال وندندو أبدا أبامي أكسي كبات وتجولين خبرة متنو به هذي قال متنو أورين سوقة بعد أكتب أربان لكم هنتوفوا ما سرت توفني أنا وكلامي حقو حقو مما جنات وما اتكرانا اتكرانينا akara bora sara hanjumti fajaza nori barra ga magari ni arganna ga magari ndam wanni balande mara kazo ammo khibra it dalay nu kabra do karo kara iske me kara zilla iske la wallahi fulin anti khala fulana makjibun fakatu jandu wan nabiyumma qalaqis hunda fula muhammad irati arge hina nadartu ilayhi waytuman dura isa ijallalen وان كان هند فولا سرى كرايتي وان ملتو نبي يما هند ارغي لما قفانا عفتي الا اثنتين لم اخبرهما منه اما درا ان اودي فمن اسرى وانسا ما الجاس يسبق حمل حلمه جهله وقنبي فكيسو كتامي در مالجا اوبسيسا واللالا سا درا دبرا جتون ني اوبسا سرتين دوغور اوبسا سا درا غودا جي كتامني يمي في ترى جار تخنا وان سنك ابتمان ارغو فيه يسبق حلمه جهله ولا لا صادرا او صادبا ولا يزيده شده الجهل عليه ونمني هجي ولا لا دا هجي فكتو اسر الدلغون اسن اسافين دبلت الا حلما او صمليا اكل جتوج ديبا ولا لن كل اسر الدلغوتون وبسما دبلتيف ملي وبسم في تكيفتو جي ايه والله ما كان ارغي توري ان كتاب رد وانت انا قبتمان ارغو في ايه فكنت اتلطف له وخاتيتي لوطي غيو نبي خنا ايغا لان اخالطه وخاتيتي اتمخما اكني نم بينت بك اني جرت نتا فاعرف حلمه وجهله وبسسات في والله لا ساخن ادبا فچور والله ما ندبي خان ادبا فچور يرد لغا تروج خرج رسول الله صلى الله عليه وسلم من الحجرات وجاءته نبي جوجو سرى غبي هوت ايجاني حجرات هوت ايجتون ومن اجتون برمنا غرغدار وابا كان هوت ايجاني لروان ابسكين الله وما هو علي بن ابي طالب وججرا وغني منا غبي فاتاه رجل نمتكي تكو نبي تدو في على راحلته قال الرتا ادي ما كلب بدوي ورب موجي فقط فقال يا رسول الله قرية بني فلان قد أسلموا نمتكي قباسا دي ما برخا قموجي تبو قباسا كما جنبي وربلوا إسلاموا ودخلوا في الإسلام وكنت أخبرتهم نمي قاني مركانة كذي والتجيرة جروب هقان كراسس مركانتين أكنجي كنت أخبرتهم إتئوديس أنهم إن أسلموا يو إسلامان أتاهم الرزق رغدا رزقي برلوتي أرغدا إسلام ما أكنا بنتي سن الرابات إيبوني سن الرابات ركوني سن الرابات رزقي من ما يسني رفتين جي يا شيخ يا يا نبي أكتن كرايز إيه والله وانا جري ما يلوى سيرو لي قاري دي أتقا مركاني مو مركاني بكنا من تامنين كبو يا إركما ربي ربنا خاسي أكنا جيتين كرايز وقد أصابهم شدة وقعتهم يا مسكينه والله يا ربي كذا ما نقول يا بربا قبلت الابداد يا ربي فانا نديك انت تكون غالي
جرى يا إرجم ربي شدة جبينة في وقعت وجوجينة شامسان من الغيث وبرة وأنا أخشى من صداع يا إرجم ربي أي يخرجوا من الإسلام جرف الإسلام رابون صداع طمعا وانبرو خجلني كما دخلوا فيه طمعا أكما خجل الإسلام ورد خجل الإسلام مرابو ساني صداع ببري كتنيت رزقين بش على من نبوتو جئے کراسی سے یار کبھا رکھتی جرو کن خجی اللہ دا اسلام یو تھرکبا رمز خجی اللہ بروتن اسلام مر رہا بہن سدار ملکی یا مالی فَإِن رَأَيْتَ أَن تُرْسِلَ إِلَيْهِمْ مَنْ يُغِيثُهُمْ نَمَا إِسَانِي دِرْمَكُ نَمَا إِسَان گرگار یو خط ارگ اگر تے خط ارگ تتاد فعلت سلا قسم را گوتنی بریدہ فنظر رسول الله صلى الله عليه وسلم الى رجل جالبه نما تقف اسم مغاتا اراه عمر عمر تو شكا فقال جلال النبي ولا فاقمنا جت راوي انا جاي سو بلال فقال ما بقي منه شيء يا رسول الله هو نس كم جتود ولي ربي فيرين ذكرها يا رب ربي ايفستيل والله يا ما لك دجر خلا ابو خبير تجو يا ابو خبير تجو رقم وجه غرانا ما نعت والله هدوء ومن أوتيه كرازيه كهاتين ترنو جماعتكم تبلا مازين نمنكم في تناك أبا خبادياهم إذا روبا خلاتيه ما قنما إلى ساعة دي أفوري خنا يوروبو بات يا شيخ عندي يا شيخ بلاش ما قاتل هرب لي سمين ميت آتا فكاتي يا شيخ ديبا يا دربا قد دافما قاتل بلون سران قول إيقتلين إيقن قاتل سن قاتل هرب أما جيتشو مخي خنا قولين جي يا بلس قنما سافر قرون تنبادي يكات كلا سجلي كلا كمدوقا دون جواب يا شيخ قبل لا شو ما كاتر هرب الليدا سمين متى تفكاتي خنا أمة حق أكون أمة في تناتي وجدي مسلم أمر كرنت بدا ملوا ولا خبرتي جك يا خوني ركعتي قرانا يعني خبرتي ورا جنب وجه المسكين يا نمت يا خبيرة قال زيد بن سعيناه النجي فدا جرى ركعتي خنا ما أرجيت جرى وركيسا جوا ركوب وتس أرجيت فدنوت إليه نبيت إياه فقلت له يا محمد كيلبا هل لك أن تبيعني تمرا تمرا ناني قرقرتا تمرا بكما من حائط إبلي فنال إدو والربلو إلى أجل كذا وكذا بايلما أكنا أكنت ناني قرقرتا أخطان جيبا ما مالك ملان كنو في ديما بيهم وقال فترة يا إيجدو ديما مات وانسان بربادو جيرا يسبق حلمه جهله جنان نبي مال جانين سلا لا يا يهودي يا يهودي ما قبل قال يجون يا يهودي يجون عربان يجون ولكني أبيعك تمرا أنا تمرا سيغرغرا إلى أجلي كذا وكذا بايل ما كنا كنت ولا تسمي حائط بني فلان إدو والربلو واندو خنا جلال آدو إدو والربلو تمي تمير من سيغرغرا تمرت بايل ما كنت تمرا أما خنا قلت نعم ايه هاتوها فبايعني تمرنا بربره فاطلقت همياني كيسه يقمالك قد هيكديت منج فاعطيته 80 مثقالا مثقال سد تم الذهب في تمر معلوم تمر بكما الى اجل كذا وكذا النبي رابطه صلى الله عليه وسلم فاعطاها الرجل نبي نرافو لنم تكا خبير تجسد هو أمته تنقل جي النبي صلى الله عليه وسلم خبيرة على مسكال سديت ما جيتون مالك جيد على ربي يرو لا مالك تريد على مالك فوت أمته تنقل نانجي قاف خنا بايلن نخل أدون بايل نمت تكون نمت جام ما أكتي قرآن سيما أدون بايلن نخل إن جيا سديم وما ربها لفيرة أبو محمد وريك يسن ما نابلت قلت لي سي وري عبد بني عبد المطلب كن نريك كان قايدا وان ما نابلت بيت لي شي بنن دي نني بيك سي وري بلو ما جتون دقيق ما تكد يجي سي يجي بيت نمي يو سي واجي وماتي ورخي فينا دبي بدي بيت انو سي كان قايدا ورخي جتين دري ما جاز اسكير والله سي قال يا بلان بو دي بيت وا ما مد يد بيت ما تجي بي خاتي بي قالوا له كو كو جرا نسب برجعني من الله ومت هريتي انا بيتو سي ورد بالمتقل راح كونتيسن
wanda manda kita nirin kichan ni di boy tan wina ma che sahaban lahuma bi murmal rahula jeuma aha is illa li sahibil haqqi maqala abale chalo wa fidi ale chalo kana ma ko abba haqat wa fidi haju haqa kaba is je barga bailan nille wange je je program sama lak rais dawla barak qamna bitu tarazu zaidi banna masila biru mu'assilu batitak ala sitesi tu baru isbu yanar guru wayna bala fada way ak masila namatu yola lakin barga ya badira barba ila mille wange je je lolo to kumale mu fanno da kamale nanti ki duwanu tanu barba de abban fe de yo hamtu raddala abadan isa arsu gandawu wanji ansan uba ka da talalu de sabab akhra islamu yuridu bodo umar inde ni safari bi tirfi godi bi hangan de ke mufacci ano kana hangan sin khabala je tela ba bi je za tirfi godi bi de ne bi safare go mara ko bi itti de bale ke lati manu hun qiyamati ani ki yamman ma je de tere wona khatama ba ba ana bar ida ifna jan hangar re kusi sije ke sa tribe ke sa ye kya dabal ifna jan nam de jo sahaba ana islam wa ya rasul amma garte akas jan ni wa ma ajmal an nakhtim bahsana bi mawqif rasulillah sallallahu alaihi wasallam mel bareda taha bahsi ke oranna tana tumurra mawqif e janno nabi muhammad sallallahu alaihi wasallam ma rajul nam de ko khalla ya arifu nabi ni be النبي نبيه جيه كمي جالا مرين لين أتتكو قلبين نو مجيتي وكان شديد الحرس على ضيافتي نبي نمو إسا خيس ميسو رفه الدو تتافق ناثرا ولكن لفكره نبي كي صلى الله عليه وسلم وانه ركا وانه كامنه لم يجد ما يضيفه به وانه تجحنا عن كيس ميسو نبي فنزل هذا الرجل ضيفا على أحد الأنصار بونا بخنا ينينا خيس ميسو جينا نمتك أنصارات قفود فعن أبي هريرة رضي الله عنه أنه قال جاء رجل الى رسول الله صلى الله عليه وسلم فقال اني مجهود اني ركعت على جن كما ده جيبا فارسل الى بعض نسائه نبي دبرتي ست ارجي ما جان دبرسي والذي بعثك بالحق ربي حقا سيرجي سيخهن ما عندي الا ماء امن خي بشامل جرجا غمتاني ارجي مس غرج ارتبرو فقالت مثل ذلك حتى قلنا كلهم قلت دبرتي نبي جئتكم اتوكيت هذا والله ما نفهم بشامل ونور من دلسون بشام قرات كما لي ونمن افان كان ما نبي كذا غير الله تعالى اما غير دبينا دبينا دبي جواد دي دبين تو ما تعرفي ما لربي ايمان وقيس اكو ايه ودما نمني هون اما نمني مران قبل وان جرو نتي كاتين وان بروي كانوا كانوا Nampi rezeki income ni seorang jero. Nanti tikatin, uang berot. Kalau kan, amfarira, bulona, amfarira, kaisahan. Mereka kami nampi bisham balai mana seorang jero. Nama kerajaan sudah dah kita ayam masih. Kami salah kita tahu. Kami kerajaan kita tahu lihat di barwal ufat abe. Itu mi, subhanallah. Ha? Kita kerajaan sudah selesai. Mana ada bani? لا والذي بعث بالحق ما عندي الا ما عندي وقاد بين جبات ابو نبي الرتيكي لم تجحن ما يضيف اي من لم تجحن حيث ميسا هذا لم تجحن الليلة رحمه الله نم ربي الرحمه اسابور كان الرحمه ربي الراحه كان تجحن حيث ميسو جنان فقام رجل من الانصار لفاه انا يا رسول الله ana kaysu mesaje onum tuno foreo gagalel wala faqab dani jinnan ol chajo le male wala kadiru je wan wa jolle no banati ji te tan ol chajo le ni safin kullano utuba afatan safir ro wahi jira wan jolle yo ji te tan ol chajo le je ni no tarar warri mana hadi be khuda bu mutun yati su ro karal umman rasul be khelu ba akro karal أول شيء يقولون توني بدينا كنا تقطعوا ملا بدينا تقطعوا ملا هنقوم هم لا هم يقولون كي يدتي أجمع راموراني إيمانك أبو مجاني سنو جاتب ستة بشار الرب أبا يا إنت كنتر مالين يا تا غوغان سينيا تي
يعني جيتو هذا في علم ربو باك جيت كين سنمت بو جيتو رب بو سي كين سنمت نور كجا جو جيتو سي بو سي كين سي كنا كجلو هو قط كرف غرو قط يو جيتو سي بو سي كين سي نور كظلم جا اكم تا مالن هو قط اسكي يا والله هو وانت كسمود تكسي كنا تتصبرت جيتو وان بكسي صبرتي انجفتو تكا جيرون نتي جيروتون جيرو همتو جيرو دري ودونوتين دغين غودن نما غوداتا مو وان نتي دبر سي رب متو كتاب نم نكون ندي دوي سي تتاو جير انا جلاسي هما وان نتي دبر سي رب متو كتاب يوم اذن تحدث اخبارها بان ربك اوحى لها اي مستير والله اما سي قال رب متو كتاب نم ني ما قول انا شريفه فكات مالكا كبا يا بابا وان نتي بودن نوتو بها كرو كلام امو ركو خيس جرا تكا وفتين بيت جرو اكن مسيل اس كي غاري بيو بك كين سسني بيو وارو قطول زريو مزي قال خيس بيو قبول وانا بقدر قال اس كي انا بي بار ونتي فتنات دي نمي امري كي سغلي بي واسن برباد جي يول منا اوريتي دمت دلوني ام الموسى ارجين اول لنه جراتين جيراني كلين سرتيا دلي اما سيناس غورا جيران كون باجن ميكتي بي ورساني دو اخرا خنا قيتي هفي بكني تبو ابراها سوداني في براها ليبيا في بحر قالياني في بحر صومالي انسكينا والله يوم اذن تحدث اخبارها جرو الى قالت بربادا كسي غورن قبوان دي موسى مري بودا بونت ننغس مرامي اما اللي هو ارعاتن اما انا نسيت صوتن اما مراتن خاصين قد من وجراد ام مبال سياسه اكسي كتب هو قسي خاص خبدا سي خاص قام وجيت لي سجاره حوجا دبين كان يا سفره تاي هفه دوران هندي بن دي مي سنجين دي مون نوران اول دي نيت اول كتب ده فان رمو دي مون نوران اول دي نيت اول وان دي مسن مبار على كده umrin tenya wa hakida wa hamalis gakute debi asi fitnati tab asi kute buya ko da shara kijira akiti kab ya ifrit nan je jedo toko buyuma ko da shabbo baliti asi eritrea tanan nudarbani gaba khan bakuma shayi takkan arge je shurtu mazu sa abo isin diyo da nuti isin fesin ne na eje ya ifrit je jedo e sabakh etiti debiti as kara kara ya ifrit je bar jinni ya jinni matajaba اي سمان دي بيتي باكستاني مسكيا تكو قباني درباني قباني درباني بورمو مجرا مكه يا شرطه جين دي ما دام مكه في انا بكره في دي اي باكستاني مسكيا ما دام مكه في انا بكره في دي افار عربا سجدت وان كعبت اسجدت أبورو أسمان جرا في الجنة يا شرطة جريبة أكن الدجاء الرابس زجرا هنا إلى أمانتي وإن أما ركونا كانوا قبل ترى جولتا من هدا جرسال ربي رمضان برنا أخنا خفر ما ترى ربي سالي هذا سلا رفن اللي وان تاني أكفر أنا تاني أما ركوا أما خيس جرا تنا خيس ربي سان هذا إيه مسكينة والله مال تكفى جاسني بيتا جروب أربعة نتمو جيرون تينيا تنو ما جيني هفر ساتو نملي اولو دي بوا ارغي اما اخر الزبالي اذا جيرون تينيا تارا ويار جيرتي جي ني بربان نجي حرام لي اوري ركونتو غيو ما خبر ربن الراقفا انا ما خيد اجر سن ركو سر ربي ما باسا خاص بو دهي دموسيوا كربتي رك وجرك النازل غنا هنا متاري يوم كما مديكو amma badda wali torani gadin de mani jira amma ida dir wa hana kan jira kakin gorin kar fa ida tora jabuti fa gay jira fa ida yama ba'a darbali jira san salan nuqul bu yum rabbi murimale murim ammo siga ma hawasa je qama hawasa lutti fi de wal ga fa lafti nagaya wani to konjir malli so ma qaqam wan jabeta ويوتو كو كسينتي يونوتي ور سعودي انا ملسو ما باكم ديبي سني قسيس وانجا يونوتي واسن دلين ارغوفتي سنجن ابو اسي غودا دا ديسو انا كنجي ناني اما بكا قلا صافي تا سا غور قسيس ور غينيا اودو فني قبتين وتاني وان توكو بيه
انت عن جرب ريد ما دام كعبة فيه انا بكرة فيه باكستاني برجل مريتي بر باكستاني ايه مسكينة باكستاني. هكذا كان النبي صلى الله عليه وسلم يتعامل رب جو ليسا فرماتا هذا ما لديه تكسطة رب فيسان هذا باسو يو ركو اتكام فن يو دنيا بباجرا اكنا محركة خينين دلغتي بباني قلو اتكام فن جو ليسا نتحيد آسو ودي فيسا جيرتو ركو نركا سنجد ركو اكا سبت اللي اتكام فن أكتب هجوم الرابو خاطر قدر ركونا كسين جدو تكما حياتي من مهدا بافده ركوة إجانة الرتون بكا في الانجر رب فرماتي ثاني حافظ هكذا كان النبي صلى الله عليه وسلم محمد يتعامل أكلت هجة نبي كان مع من لا يعرف لمن بين وجين وفي ذلك دلالة على نبوته أقوبة النبي كان نبي ربي توسى ترقى على إذا وما أرسلناك إلا رحمة للعالمين جدو لأنه كان واضحا أمر النبي كنيا إفتودا شفافا إفتوم منا كبا إفتوم منا ملمني خلق قانا قرأت إفتوم منا دلوتا لسان النبي نما إفتوم مناتي في كل أمر من أمور حياته بكت أخذتو جرون بمحمد كيسا بكت تكت أخذتو نجر إجتي والنجر حياة نساني إفتوم منا كبا. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. أرخى فلا تنجي تلك يروني كبير.